السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارے ناظرین، سامعین، امید ہے کہ آپ لوگ خیریت سے ہوں گے۔ اللہ تبارک و تعالی ہم سب کو دارین کی سعادتوں سے مالا مال فرمائے۔ تو اللہ کے فضل سے ہم لوگ پارہ نمبر 27 سورہ واقعہ شریف یاد کر رہے ہیں۔ یہ بہت بڑی بات ہے کہ اللہ رب العزت نے ہم لوگوں کو توفیق دی اور ہم لوگ سورہ واقعہ شریف یاد کر رہے ہیں۔ تو آئیے قرآن شریف کی طرف ہم لوگ اپنی لو لگاتے ہیں اور سورہ واقعہ یاد کریں۔ جس طرح میں آیتوں کی تکرار کر رہا ہوں، بالکل اسی طرح میرے ساتھ آپ لوگ بھی تکرار کریں۔ انشاءاللہ بہت آسانی کے ساتھ سورہ واقعہ شریف یاد ہوگا۔ یہ بہت بڑی سعادت کی بات ہے۔ اللہ جسے توفیق دیتا ہے وہی اللہ کی پاکیزہ کتاب قرآن مقدس کو یاد کرتا ہے۔ یہ بہت کرم کی بات ہے، بہت نصیبے کی بات ہے۔ ہاں، اتنا یاد رہے کہ ویڈیو اچھی لگے تو ضرور سبسکرائب کریے گا اور لائک بھی کر دیجئے گا، ہو سکے تو شیئر بھی کریے گا تاکہ نئی نئی ویڈیو آپ تک پہنچتی رہے۔ تو آئیے ہم لوگ سورہ واقعہ شریف یاد کرتے ہیں۔ پڑھیے میرے ساتھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم اعوذ باللہ من الشیطان الرجیم، أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم، بسم الله الرحمن الرحيم بسم اللہ الرحمن الرحیم، بسم الله الرحمن الرحيم أَوَآبَاؤُنَا الأولون، أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ، أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ، أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ، أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ، قُلْ إِنَّ الْأَوَّلِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ، قُلْ إِنَّ الْأَوَّلِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ وَالْآخِرِينَ وَالْآخِرِينَ، وَالْآخِرِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ، قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ، قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ، أَوَآبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ قُلْ إِنَّ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ لَمَجْمُوعُونَ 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 عین نکالیے، لَمَجْمُوعُونَ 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 إِلَى مِيقَاتِ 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 مِيقَاتِ يَوْمٍ مَّعْلُومٍ يَوْمٍ مَّعْلُومٍ يَوْمٍ مَّعْلُومٍ يَوْمٍ مَّعْلُومٍ لَمَجْمُوعُونَ إِلَى مِيقَاتِ يَوْمٍ مَّعْلُومٍ لَمَجْمُوعُونَ إِلَى مِيقَاتٍ
ميقات يوم معلوم لمجموعون إلى ميقات يوم معلوم لمجموعون إلى ميقات يوم معلوم قل إن الأولين والآخرين قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم لمجموعون إلى ميقات يوم معلوم أوآباؤنا الأولون أبآباؤنا الأولون أوآباؤنا الأولون أبآباؤنا الأولون قل إن الأولين والآخرين قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم ثم إنكم ثم إنكم ثم إنكم ثم إنكم أيها الضالون ثم إنكم أيها الضالون ثم إنكم أيها الضالون ثم إنكم أيها الضالون أيها الضالون أيها الضالون مكذبون مكذبون ثم إنكم أيها الضالون المكذبون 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 لمجموعون إلى ميقات يوم معلوم لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون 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 من شجر لآكلون من شجر لآكلون من شجر لآكلون من شجر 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 لآكلون من شجر لآكلون من شجر لآكلون من شجر من زقوم لآكلون من شجر من زقوم من زقوم من زقوم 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 لآكلون من شجر من زقوم لآكلون من شجر من زقوم فمالئون
فمالئون فمالئون فمالئون فمالئون فمالئون فمالئون منها البطون فمالئون منها البطون منها البطون منها البطون فمالئون منها البطون فمالئون منها البطون ثم إنكم أيها الضالون المكذبون ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فمالئون منها البطون فشاربون عليه فشاربون عليه فشاربون عليه فشاربون عليه فشاربون عليه من الحميم فشاربون عليه من الحميم من الحميم من الحميم فشاربون عليه من الحميم فشاربون عليه من الحميم فشاربون عليه من الحميم فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم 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 لآكلون من شجر من زقوم لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم فشاربون شرب الهيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وآباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم آمنت بالله صدق अल्लाह अज़ीम। मेरे सामाईन, आप सभी हज़रात इसी तरह कुरान शरीफ की आयतों की तकरार करें, कोशिश करें। इंशाअल्लाह तबारक व तआला बहुत जल्द सूरह वाक़िया शरीफ हम लोगों को याद हो जाएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।